یار میں بڑا پریشان ہاں یار، میں ہݨ ایݙے بیکری تے پاپڑ ویچاں یا انہاں کوں پڑھاواں اتھاں؟ تھیسی جیڑھا کم، ہکو کم تھیسی۔ اچھا ہاں، آئیڈیا آیا۔ میں ویندا حسن کول نا، حسن میکوں پڑھا لکھا لڳدا تے میں اوں کول ونڄ کے پڑھیندا۔ واہ، کوئی ڳالھ وی ہے۔ ڄل۔ حسن دی چونک تے ایہ ݙیکھاں، پتہ کراں حسن بیٹھے ݙیکھاں۔ او، اوندے چندا نال۔ خیر ہووے، کیا حال ہے؟ مرݨ مول تیکوں کے، میں اے ودے نال تنگ کیتی ودے۔ یار، تیکوں پتہ ہے، میکوں جݙݨ وی لوڑ تھیندی، تیݙی تھیندی ہے، ہائے وئے۔ وت خیر ہووے۔ بھرا میکوں لکھ ݙتے کاشے بھئی اے پڑھ۔ کے شے؟ اے لکھا پئے یار، اے۔ اے کے شے یار، اے کو پتہ نہیں، انگلش اے کے شے چ لکھا ہوئے۔ تیکوں سمجھ میکوں کونی آوݨی۔ ہاں۔ اے ملک توں آپ جوڑ کر یار، اے کو جوڑ والا ہی نہیں۔ اچھا، اے سمجھ آ ڳئی بس۔ اے کرݨا پوسی جوڑ۔ اچھا۔ ٹھیک ہے، اے ذرا مشکل الفاظ جیڑھے نا، جوڑ کڈھݨا پوندا ہے۔ تو جوڑ کڈھ ݙینا، انشاءاللہ تیرا بھرا میں آہدا ایویں پاس تھیسی منٹاں چ۔ ہݨ تھیندے نہیں پاس ہو۔ آؤ بس، سݨو۔ سݨا۔ اے جناب ہے ایم دی زبر، وائی دی جزم۔ اچھا۔ اے بݨسی مصلی۔ ٹھیک ہے۔ اے ہے ایچ، ایچ دی شد، او دا پیش۔ اچھا۔ تے اے وچ بݨدا پیا وے بی the بھیݨ چھوٹی۔ اڳوں وت آیا پئے وائی معکوف۔ اچھا۔ وائی معکوف گھوٻی۔ اس توں بعد اڳلا لفظ جیڑھا پیا وے اے ہی وے آئی معکوف، ایس دا پیش۔ اچھا۔ ٹھیک ہے، زیادہ۔ اے جیڑھا لفظ ہے نا، اے سی آر آئی سی کے ای ٹی، سگریٹ۔ کیڑھی سگریٹ؟ ایڑا سݨ تاں سہی مرے، جچ نالی توں وچ میں عذاب تے چاڑھی بیٹھا۔ مصلی گھوٻی تے سگریٹ ٻہوں ڈھڳ پیندن۔ مصلی گھوٻی تے سگریٹ ٻہوں ڈھڳ پیندن۔ جی ہاں، اے ہݨ تیرا بھرا پاس ہے انشاءاللہ۔ اے کیڑھی ڳالھ ہے؟ اے گھوٻی خریدی ہوندی، پیتی تاں نہیں نا۔ بابا، بابا شورے والی ہوندی، پیتی ویندی ہے، اللہ دا بندہ پاکستان ہے، تجے جے پیوݨ کوں پی سڳدا بندہ۔ واہ۔ توں سمجھ آئی نا؟ چکے تھی ونڄے، توں تے گھن ونڄے، اے جئے اوکھے اوکھے لفظ نہ آنے کر۔ اساں تیکوں پتہ اٹھویں چ فیل آئے، اتری تاں تے بھڄ آنا، اے جئے گھن کے کتاباں۔ من چکے دی میں پیسہ نہیں دے من۔